اللہ الرحمن الرحیم۔ اینو نا داڑے بننگ نا مقصد ایہن تو ظاہر ہے ننا علاقہ ءِ، ننا مخلوق ءِ، ننا تینا کو ہننگ بننگ اکثر مریک، لیکن اینو نا بننگ نا مقصد اور اے سی صاحب نن تو اوار ءِ، اونا ہم شکریہ ادا کینہ۔ اینو نا ننا بننگ نا مقصد صرف ہندادے کہ the flood نا ہرا کہ دا سلسلہ اسک، داٹی ہرا نقصانات آک مسر اور غریب مخلوق نا کس ئنا اُرا، کس ئنا زمین، کس ئنا کہ ارے دیوار آک، کس ئنا کہ ارے جانی مالی نقصانات آک مسر، اوفتے ہننگ اور اوفتا ازالہ کننگ کہ کوشش کننگ ٹی اُن۔ تو انشاءاللہ تعالیٰ ننا وزیر اعظم تو ہم اسہ ملاقات اس مسس، اوٹی ہم ہندا، اودے ہم ہندا پاننگا کہ دا فوری طور پہ اگر اخس کہ مننگ کیک، فوری طور پہ کہ ارے دافتا ازالہ مرے، تاکہ دا مخلوق کہ ارے غریب و مخلوق اسے اور لاچار و مخلوق اسے، دا تینا اُراک تا ہرا ہرکس نا تمانو تو بے سر و سامانی نا حالت ٹی تموکو، تو دافتے کہ ارے فوری طور کہ ارے دافتا اُراتا جوڑنگ نا، اور اوٹی ہم ہندا انت کریر کہ مالو ہنداد اس کہ اُراتے کہ ہمو کچا ءُ تو کچا کیر تا، لیکن وزیر اعظم ہمے دے ہندا اعلان ءِ کرے کہ اگر کچا ءُ تو اوفتے داسہ پکا تفرک۔ تو نن ہراکہ 1 لکھ اس اسک پیسہ تو پر کہ نن 5 لکھ دافتے کینہ دا، تو اللہ کے کہ ننا کوشش ہندادے کہ اخس زو کہ ریلیف نا پیسہ ملے۔ دا اسہ قدرتی و آفت اسے، دانا بایدے مقابلہ ءِ نن کل کہ ارے خندہ ءِ پیشانی it can تہ۔ قدرتی آفت آک بریرہ اور دافتے کہ ارے گڑا حوصلہ نا ضرورت تمک اور دافتے ٹی کہ ارے اسٹ ایلو نا مدد نا ضرورت تمک۔ اسہ ایلم نا اگر نقصان اس مریک تو ایلو اوڑتو مدد بایدے کیک، اگر یا کسے نا اُرا اس تمک تو نن کل مل کے کہ ارے دا گڑاتا ازالہ ءِ کین۔ اور امید ہندادے انشاءاللہ تعالیٰ فوری طور پہ ننا کوشش ہندا مرو، اے سی صاحب اوارے نن تو کہ دافتا کس نا اُرا افک تو اوفتے ٹینٹ ئنا اور راشن نا ہراڑے کہ ضرورت ارے، انشاءاللہ تعالیٰ فوری طور پہ اوفتے ٹینٹ اور راشن کہ ارے پرووائیڈ کرورک۔ تو مزید دا سلسلہ چلینگ ٹی ءِ the flood نا، اللہ رحم کے مونی کے، یا اللہ رحمت تے اوہم خیر ئنا مریرک۔ دا پھر ئنا سلسلہ کنا خیال دا تو ءِ شاید کہ پورا چلے تو اوڑکہ کہ ارے حفاظتی تدابیر آتے تینا، اور دا اف کہ نن بالکل بے سر و سامانی ٹی تموکن اور اوکا پد پدا ایلو کہ انت بریک تو اوٹی مزید نقصان مرے، تو نقصان آن بچفنگ کوشش کینہ کہ فوری طور پہ ہراڑے بند آتے تفوئی ءِ، ہراکا دیر ئنا رخ ءِ ہڑسوئی ءِ، تو اوڑکہ فوری طور پہ کوشش کینہ کہ پگہ پلوے اسکا انشاءاللہ تعالیٰ نن ڈوزر موزر یا مشینری گدریفنہ، تاکہ فوری طور پہ اسیکہ دا ہراکہ طوفان بننگ ٹی ءِ دادے روکن اور اوکا پد مزید کہ ارے نن دادا آئندہ کہ ارے مستقبل کہ ہرا ننا انت مرو تو کوشش دا کرون کہ آئندہ دہن انگا گڑاتیان نن تینا مخلوق ءِ بچفنہ۔ بہت شکریہ۔ کل آن مست نما شکریہ ادا کیوہ اور ایم پی اے صاحب نا ہم شکریہ ادا کیوہ کہ ایم پی اے صاحب، نم ہم ایم پی اے صاحب نا شکریہ ادا کبو کہ دا آفت آتے ٹی تینا مخلوق نا، تینا ووٹر آتا درمیان آ تولوک ءِ اور نن ایڈمنسٹریشن، ننا گورنمنٹ، ننا دوٹی انت اس کہ مریک انشاءاللہ نن حاضر ان تینا عوام کے۔ ظاہر ہے ننے گورنمنٹ تنخواہ ایتک ہندا گڑانا اور نم کہ ارے the time آ، دا سخت انگا ٹائم آ انشاءاللہ نن نمے تنیا الیپرون۔ اور نم خنرے کہ نن ہم ہنداڑے کنون، ایم پی اے صاحب ہنداڑے کنے، ڈی سی صاحب ہم ہنداڑے کنے، کمشنر صاحب نا نمے اتل نا اور بیلہ نا حالت آک تا نم بخوبی کہ ارے نمے علم ارے دانا کہ اڑے حالت آک خراب اسر، لیکن کمشنر صاحب ہندن داڑے بس 2 گھنٹہ سے کہ بس، لیکن دا فیروز آباد ءِ وزٹ کرے۔ انتئے ایم پی اے صاحب ہم پاریسس تا، او کنے پارے کہ اسٹرکٹلی کہ یہ فیروز آباد سیدھا کنے پارے یہ گامیشی کدھر ہے؟ تو ای ولدا وزٹ ہم کرفیٹ تا، ضیاء بھائی ہم ہنداڑے اسک۔ باقی دنے کہ گورنمنٹ نا طرف آ امرو امدادی گڑاس مریک، انشاءاللہ نن نم کہ حاضر ان۔ ایم پی اے صاحب بریک، نن برینہ، ہرا بندغ کہ ارے ہرانا نقصان مسنے، انشاءاللہ اونا ازالہ ءِ جلد از جلد کننگ نا کوشش ءِ کینہ۔ Thank you, بھاز مہربانی نما۔ جزاک اللہ خیرا، مہربانی۔ کل آن مستی جمعیت علماء اسلام نا رہنما ایم پی اے خضدار میر جہلاوان میر یونس عزیز زہری صاحب اور تو اوار اسسٹنٹ کمشنر خضدار جہانزیب نور شاہوانی صاحب اور ممبر میونسپل کارپوریشن جناب طلحہ قمر صاحب نا شکریہ ادا کیوہ کہ دا مشکل آ وخت ٹی بالخصوص تمام سنگت آک میڈیا ءِ خنوک مور، ننا ایم پی اے ہرا ٹائم مسنے، مشکل آ وخت مسنے، آسان آ سخت انگا ٹائم تو تینا جان اتو گوازی کرینے، تینا ہرا غریب عوام مسنے، حلقہ نا تہ مرے یا حلقہ غان پیشن نن خننگ ٹی اُن، انشاءاللہ مستی کہ بھی امید ءِ کرون کہ میر جہلاوان میر یونس عزیز زہری صاحب تینا کارکن آتا اور تینا عوام نا یام ٹی مرو، کوئی مشکل ءُ ٹائم اسے آ اوفتے یکہ ایلوف۔ اور ننا ہرا انتظامیہ ارے، ڈی سی صاحب، اسسٹنٹ کمشنر صاحب، اوفتے بھی خنساٹن پورا خضدار ٹی، او بھی دا ہرا حالیہ مونسون بارش آک اسو تباہی مچائفیسو، او بھی ہندا بارش آتا دوران تینا عوام نا یام ٹی اسرہ۔ نن فیروز آباد نا طرفان میر جہلاوان، اسسٹنٹ کمشنر، میونسپل کارپوریشن نا ممبر نا شکریہ ادا کینہ۔ جزاکم اللہ۔